علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی؟ تصور حسین۔ تصور خان۔ ہاں، پشتو پٹواڑ، پٹواڑ۔ پٹواڑ۔ اچھا، اے ݙسا بھئی او کیڑھا لفظ ہے جیڑھا بندہ لکھ تاں گھندے تے پڑھ نہیں سڳدا؟ لکھ گھندے، پڑھ نہیں سڳدا؟ ہاں۔ کیا کہوں یا بھلے، لفظ تے میں نہیں پتہ تینوں؟ کناں چ سݨیدے؟ نہیں سݨیدا۔ پتہ میرے کتنی ڳالھاں سݨ کیتیاں؟ تئیں تے سݨیدیاں۔ میں سݨیدیاں؟ ہاں۔ اونجھے نہیں سݨیدیاں؟ اونجھے نہیں سݨیدیاں۔ کیوں؟ پتہ نہیں کیا۔ رن دیاں ڳالھاں سݨ گھندے؟ ہاں جی۔ رن جیڑھے ڳالھیں کردی سݨ گھندے؟ ہاں۔ ہاں؟ نہیں سݨیدا؟ کڈھے تے وت ہے نا۔ اونجھے وت سݨدی ہے؟ ہاں؟ اونجھے سݨ گھندے؟ ہاں، سݨ تے گھندے۔ اونجھے مطلب والی ڳالھ سݨدا ہے؟ ہاں، مطلب والی ڳالھ، ایہو ڳالھ ہے۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اونجھے نہیں سݨیدی؟ اونجھے نہیں سݨیدی۔ ٹھیک، چاچا توں ٹھیک ہے ہو؟ اچھا۔ ہاں، جیڑھی نہ سݨنی ہے تو چپ کر کے بیٹھا رہیا۔ بیٹھا رہیا، نہ کہیں سݨ، نہ گھر آندے، نہ ٻاہر آندے۔ اوکا۔ ہݨ تیں توں ڳالھ کیتی، تیں تے۔ سݨی چا تینوں؟ او، ہݨ تو سݨیندے۔ اچھا، میں چنڳی چھک کے آہدا کھڑو تاں کی۔ ہاں، چھک کے آہدا کھڑو، تیں سݨیدا کھڑے۔ تیں سݨیدا پئے؟ ہاں۔ تے کم کیڑھا کریندے؟ اے جٹاں والا۔ جٹاں والا؟ ہاں۔ ویلا رہندے سارا ݙینہہ؟ ویلا۔ توں کیڑھا کریندے؟ میں ایہو کم کریندے، ݙیہدا پئے۔ میں نہیں ݙیہدا پئے، میں لݙیاں تے لکڑیاں کیڑھے۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے صاحب، تہاݙا ناں کی؟ میرا ناں اکبر خان ہے۔ اکبر خان ہے؟ جی، جی۔ کتنی پڑھدے پئے ہو؟ فی الحال تاں 10ویں پاس کر کے ٻیٹھے ہیں۔ 10ویں پاس کر کے تے ٻیٹھے ہو؟ ہاں۔ اچھا، اے ݙسا بھئی، او کیڑھا لفظ ہے جیڑھا لکھ تے بندہ گھندے تے پڑھ نہیں سڳدا سن؟ لکھ تے گھندے تے بندہ پڑھ نہیں سڳدا۔ ہاں، او کیڑھا لفظ ہے؟ کوئی لمبی سوچ لاوݨی پوسی۔ نہیں، اس لمبی سوچ لاوݨ والا سوال تے کائنی۔ ایݙا ذہن تیز ہوندے تے اساں 10ویں چ بس کر ونڄوں۔ نہیں، 10ویں چ کتنے نمبر آئے؟ 10ویں چ بس کو پاس تھئے مسے۔ مسے پاس تھئے، گوݙے گھیل کے؟ گوݙے گھیل کے تھئے۔ اچھا۔ تے سوال دا پتہ کائنی ہے؟ نہیں، جواب نہیں۔ تھانوں آندے بھائیو؟ اوکا۔ نہیں۔ اے لوٹ جیڑھا سر چ تے کوئی نہیں پتہ؟ نہیں۔ ہیں؟ نہیں۔ تین بھائی کوئی نہیں پتہ؟ نہیں، نہیں۔ مذاق تو ہٹ کوئی نہیں پتہ؟ نہیں، مذاق تو ہٹ کے کوئی نہیں پتہ۔ اچھا۔ ہاں۔ سکول دے ٻاہر ویندے کہ اندر ویندے؟ ویندے بندے رس لیکن پڑھائی ہے کجھ۔ پڑھائی ہے کجھ؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی جی؟ میرا ناں محمد امتیاز۔ محمد امتیاز، کیڑھی قوم ہے؟ بھٹی صاحب۔ بھٹی صاحب؟ جی ہاں۔ اچھا، بھٹی صاحب، اے ݙساؤ بھائی، سکول ویندے ہو؟ جی ہاں، ویندے میں۔ کتنی پڑھدا پئیں؟ اٹھویں کلاس۔ اٹھویں کلاس؟ جی ہاں۔ اچھا، سارے کوئی سوال کریساں تے جواب ݙیوݨا، ٹھیک ہے؟ جی۔ اچھا، او کیڑھا لفظ ہے جیڑھا بندہ لکھ تاں گھندے تے پڑھ نہیں سڳدا؟ اچھا، او کیڑھا لفظ ہے بندہ لکھ گھندے پڑھ نہیں سڳدا؟ ہاں۔ او کو خاموش تھی ڳئی ہے۔ جی، اے تہاݙے سوال ہی نہیں آ رہے کجھ۔ نہیں، سارا سوال تے اوکھا سوکھا جی۔ نہیں جی، اے سوکھا ہے کوئی نہیں۔ اوکھا سوکھا ہے۔ کوئی ایݙا آپشن شاپشن جا ہے یا اس طرح؟ آپشن شاپشن کائنی دا، آپشن تو نکتا ہویا سوال۔ اچھا۔ ہاں۔ اے ساݙی سمجھ نہیں آندا۔ نہیں آندا؟ نہیں۔ اٹھویں سکول ٻاہر پڑھدے ہیں کہ اندر ونڄ کے؟ اندر ونڄ کے۔ اندر ونڄ کے؟ اے جے سوال اندر بھر کو نہیں آندے۔ کوئی نہیں آندے؟ اے جٹاں دے سوال ہیں۔ جٹاں دے سوال ہیں؟ جٹاں دے۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ ایمان کو سمجھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، تاں کر بڑا۔ وعلیکم السلام۔ ناں کی ہے؟ ادھر چلیے تھے۔ اقبال۔ اچھا، اقبال۔ اے کوئی تنخواہ دا ہے؟ اے کی ہے؟ اچھا، کی؟ میں کی؟ اچھا، میں کی، میں کی؟ آہدے بھئی ڳالھاں کیا کرݨا ہے؟ ڳالھاں سݨدا ہے تیریاں۔ اچھا، اے ݙسا بھئی، او کیڑھا لفظ ہے جیڑھا بندہ لکھ تاں گھندے تے پڑھ نہیں سڳدا اس نوں؟ اساں ایݙے پڑھے ہوئے نہ ہیں۔ سکول ڳیا ہے؟ نہ، کونا ڳیا۔ اکا ڳیا کونا سکول۔ اکا؟ اکا۔ چٹا نہ پاݨی؟ چٹا بگا۔ چٹا بگا؟ بگا۔ اساں دا میچ لڳا کھڑا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں کی ہے جی؟ امین اللہ۔ امین اللہ، کیڑھا کم کریندے ہو؟ لکڑی والا۔ لکڑی والا؟ جی، لیبر والا۔ اے لیبر والا۔ جی۔ اچھا، اے ݙسا بھئی کیڑھا لفظ جیڑھا بندہ لکھ تاں گھندے تے پڑھ نہیں سڳدا سن؟ میں معلوم نہیں ہے۔ ایݙا تکھے تکھا؟ ہاں، تکھے تکھے۔ کوئی تھوڑا سکول ڳیا ہے؟ نہ، کونا ڳیا۔ اکا؟ اکا۔ سکول دے ٻاہروں کونا ڳیا؟ ٻاہروں کونا ڳیا۔ اندر؟ اندر ہی کونا ڳیا۔ سوال ایݙا اوکھا تاں کائنی۔ نہ، جیلے ٻاہروں کونا ڳیا، اندر ہی کونا ڳیا۔ سوال دا پتہ ہی ہے؟ نہ، پتہ کونا۔ اکا؟ اکا۔ چٹا نہ پاݨی؟ اکا چٹا۔ نہ کر۔ ہاں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ لکڑی دا کم آندے؟ ہاں، لکڑی والا کم آندے۔ کہاڑا کتنے؟ وعلیکم السلام۔ ہاں، تہاݙا ناں کی ہے جی؟ عزیز اللہ۔ عزیز اللہ، کون قوم ہو؟ قوم دا کوئی نہیں پتہ۔ کوئی نہیں پتہ؟ نہیں۔ اکا؟ پشتو سرائیکی؟ پشتو۔ اچھا، پشتو۔ اچھا، اے ݙسا بھئی، او کیڑھی شے بندہ لکھ تاں گھندے تے پڑھ نہیں سڳدا، کیڑھا لفظ ہے؟ پتہ۔ ہیں؟ پتہ۔ پتہ نہیں؟ جی۔ اچھا، پشتو چ کوئی گانا سݨا۔ نہیں آندا۔ نہیں آندا؟ اکا؟ جی۔ چلو ٹھیک ہے۔